بہ بلوس ون خود بہ بروٹ بناتس پہ بناتک پرنسپلن دن آج دہ پندہ منٹ یہ یور یہ اہم مہمان مے دس کس مہمان دن ول حض یہ بہل گوس اکھ ہت تو پانچوجا وہر جن پاران دن مے وانس اکھ ہت تو پانچوجا وری سدہ مے بچہ کچھ سدہ مے بچہ دن ہے مے شوق بہ کر ست ملاقات جن آو ملاقات سہ آج جمعہ پڑھنے یت یت نی کھوچو تہ سیچ نا سہ اہل الحدیث سہ سلفی سہ آج جمعہ پڑھنے خاطر دن بہت اکھ ہت تو پانچوجا وہر ون بہ تھوڑا کمزور گوت اہس میٹنگ بلاوی مگر تر من ٹین اہ میٹنگ بلاوی تر من مے دس تہ کتیا نفر ثو دن پریت ضلع پہ آن پانچ پانچ نمائند مے دس تمہ میٹنگ ہند ایجنڈا کیا دن میٹنگ ہند ایجنڈا مے پن ذمہ داری بس خطیب مے پن ذمہ داری تفویض کریں پنس گوبرس تمس ناؤ محمد ایوب کیا چھس ناؤ محمد ایوب امس پانس ناؤ لعیق کیا چھس ناؤ لعیق سہ لعیق صب آس یت آج جمعہ اس تم سن پیغام واتن تم تون یہ دن تہو مشرب کران اکس دن تہو نکس یاد تھان دن نو اسی تہ یاد روزان دن تشن جمعہ من تہ مگر تہو نون تذکر کران دن ون آز بہ آز اکھ ہت تو پانچوجا وہر بڑ محنت کرت یت بناتس تام یہ مے پسند یہ تم کور یمن کورین نش کال اللہ کال رسول اللہ صلی اللہ سمچ دن مینس عیالس یوتا پل تو تیوت سہ روز مطمئن میون عیال آس بناتس رش در میون عیال آس بناتس رش در میان عزیزو میانو شفیقو نہ ہکون جن وچت نہ ہکون فرشت وچت مگر ام انسان وچمت انسانی شکل من دس انی ملکن بس فرشت بہ سوزس ربن کم سوزس ربن کم خاطر سوزنس امہ خاطر سہ پنس بائس ست تسند ردا خاطر محبت کران بشارت بوز ٹھے ست محبت کران ذات پاک حضرت اللہ اگر بگوز تھو پانہ ون رب چھ گسن ناراض اگر محبت تھو پانہ ون اللہ تعالی چھ پنس محبت مز دون جائے یل رب تھائی ٹوٹ تیل پی نہ تیل پی نہ پہ کی اکس اکس سو محبت یہ نچوڑ اللہ تعالی۔